Lo bucarrale de botele. جبل منواري المنواري عاد سرك كم رباري قوري راشتاري دبهايا كم هايا نبات يومان يا بسرك كملا وخليايا إذا بيتنا عجب بني قراندنا هر پارچه مایی درک مایه درک مایه اره تماشاوان هجا بخیراتن سر برنامه تایبات جبوی هجاندنه اره احمد اشقان جهات از هات ماما دنگه میتونه شی رسمه میتونه از نظانم چاوا بو حقان دبک از درکبن اره تماشاوان هجا جاره کردن اون بخیر هاتن سر اکران آمه راستی جی بدلکی خمگینی امه هیرو برنامه خی به تایبات جبوی ارتهجاندنه جبوی و زلزله من بردوام بکن نیوان نمه پر هجا جهنه ببورینن تکنیک پروبلم هی آنا اول احمد جهات اول احمد herhalde tekniki problem havun buna ve despekina برنامه چنه که نقاش بود دیسا پروبلم هیا نظانم چیه نه دنگه تی تو ها دنگتی اما اوک تونه رسم تونه ام دیسا جی دست بکم جی پیکان تیوی ایوارا و خوش به ام برنامه که تایبت لپیشبری ونه واسه رون فلکت که مزن زلزله لسر ولات ما هات ناوند زلزله پازارجی قلبیستان مارشه لسامسوره رحای آمده ملتی هاتای انتب آدانا عثمانی عفرین کوبانی و حلبه ویرانیا که پر مزن جهیلا جان و مال دا چه بو ده هزاران انسان دبن انقاذ دانه ده هزاران بریندار هنه ده هزاران جی دوی چلا زبستانه دا زنبری دا لدر و مانه ده سری دا ناوی پلاتفورم کردن آناتولیم پکانه این کج زلزله دا حیات خواه بنده کرنه جمان را سرساقیت خوازن بریندار شیفا و جارا کدن در باسی بدویجن لی مخابن و ساب گوتنه که حیثانی به گوتنه که قولای درباس نابه جبرا شنده پرسکریک پروبلم هنه ام تخازن هنه که وانا ورا بدن بستنن و نیوانن می هیجا هنه امی نیوانا یک بدن ناس کرن ام نها دسپی که هفسروکا پیکانه بریز ملیحات دوغان بینن سر اکرانه رز هفسروکا پیکانه ملیحات دوغان تو بخیراتی برنامه پیکان تیوی مرحبا مرحبا دجبوی و فلکتا سر مدا هاتی تو چه بیجی و پیکان یا چه بکه چل اوروپا چل ولات همه کرتسیش کرم خود کاریش مرا هینک شروع بکی Her şeyden önce başımız sağ olsun. Yaralananlara acil şifa diliyorum.
Geçmiş olsun hepsine. Yani yüzyıllardır görülmeyen çağımızda yaşanan büyük bir felaketti bu. Anadolu coğrafyasının büyük bir kesimini etkiledi. Binlerce insan halen kurtarılmaya bekliyor. Canlı veya cansız. Gerçekten yaşanılan büyük bir felaket. Herkese çok geçmiş olsun. Bu anlamda diyebilirim ki Pekan üstüne düşen görevi elbette yerine getirecektir. Kampanyalarımız başladı. Yani vicdanlı, elini vicdanına koyan, duyarlı halkımıza seslenmek istiyoruz Pekanlı olarak. Yardımlarınızı esirgemeyin bu insanlardan. Bugün onların başında, yarın belki bizlerin başına gelecek. Bu anlamda insani dayanışma gerçekten çok mühim. Pekan'ın kampanyasına katılabilirler. Pekan'a ulaşabilirler. Bu anlamda arkadaşlar birazdan bahsedecek. Özellikle deprem bölgesinin dışında kullanmadıkları evleri, boş evleri olan insanlarımıza seslenmek istiyorum. Bu evlerini depremzedelere açabilirlerse büyük bir insani yardım olur gerçekten. Bunun yanı sıra Pekan üzerinden desteklerini gönderebilirler. Bunun bir tek el yoluyla ilgili yerlere ulaştırmak, koordineli ve organizasyon içerisinde çalışmak gerçekten çok önemli bu durumlarda. Yaptığınız yardımların doğru yere gitmesi çok önemli. Bunu akıllarında bulundurmasını istiyorum sevgili halkımızın. Gelen yardımları Pekan koordine ediyor. Bize ulaşabilirler her türlü telefon, mesaj yoluyla. Kendilerini yönlendireceğiz. Ez jî dixwazim ji te pirs bikim yani mesela mesleka te jî hinekê dikeve wê qepsamê ji bo vê mesela va tehlikya bere te hat yani öngörük hew çima mesela kes qaz nekir ji bo vê ji tu digotina bê te hînvana jî bê ama nîvanê me hene Ömer ez ê link ji te re bişînim başa? Kısaca değineyim. Ve yani kısaca tu bahsa ve jî bihîn bikî ez ê nîvana me dijî heynim ser bernameyê Selahattin Gezer nîvanê me ye koordina kriz masasî Amedê yani pir tişta me biaxivnî tu bersivê min jî bide ez nîvanê me duyemîn heynim. Depremler genelde bir merkez üssü şeklinde gelişiyor. Fakat bu öyle bir felaket ki depremin gerçekleştiği merkez üssü başka çevredeki illerde de depremin olmasına sebebiyet verdi. Bu anlamda çok büyük bir deprem bölgesi oluştu. Yani deprem Richter ölçeğine göre baktığımızda 7.4-7.7 arasında diye belirtiliyor. Başka coğrafyalar bunun tedbirini alıyor. Özellikle insanı önceleyen, insana değer verilen devletlerde ve coğrafyalarda bunların tedbirleri alınıyor. Bunları dünya ülkelerinde yaşanan depremlerin sonucunda da zaman zaman gözleme şansımız oldu açıkçası. Evet. Ama burada bu felaket göz göre göre geldi. Ne yapılar depreme uygun inşa edildi, evet. Ne deprem bölgesi, evet. Fay hattı üzerinde yapıların yani inşaatların yapılmaması için insanlar uyarıldı. Evet. Ve insanlar buna kulak astı. Ve bu anlamda da bu sorun, bu felaket göz göre göre geldi. Spas nîvanê me gelek gerek hene. Em ê hîn li ser va tiştên kur biaxivin. Hevalê min te got nîvanê me din em heynin ser ekraneke kerem kin. Heval no merheba ji were. Zû bi xêr hatin. Nav xêra da Gezer tu bi xêr hatî bernama Pekan TV. Nav xêra da bin spas dikim her hebin.
بريز سلاتين ام تخازن هنا كرتاسي تناس بكن لي بري و جبركو ماموستا سيداي ما احمد تورهال جوينك خايا ام تخازن وي بري هين جبرك او بتش جوينه از لي بورنا خد خازم جوا أنا استغفر الله تشيد به هالبت السلحدين النوفندا بارتي HDP د کمیسیونا رخصتنو کمیسیونا میا پرورده آن نافخویده از د شغلم لی وان دمین داوی پیشت ارتحج ما اوک ماسکی کوردیناسیون ارتحج ما آواکر ام نهاجی الور کارو خباده دیکن بکرتاسی عصی خواهش با کوره کردستانه ما جوله مرگه ما demek derece از ناف کارو خباتین پارتیه دمه از yani spas dikim sernavê partiya me jî ji bo platforma Kurdên Anatoliya navîn û hevalên me yên hêja Birêz Ehmed Birêz hevalê din hemiya spas xweş yani ez madem ewa ecela mamoste heyî mamoste Ehmed برا کرم که مافیا خبتنی بده وی پاش از آگاهداریان لسر و ارتجه و کوردیناسیون ما از بدم و گلیمه سپاس کن مالا و آوامه بله امجرجی رجات کن برز سیدا احمد تورهال بینه سر اکرانه برز سیدا احمد تو بخیراتی برنامه پیکان تیوی خیر خدای لوا با قوت بجوره سپاس کنی مالا تا و استزانم تی بچه جوینه که ام تخازن همه وصاب کرتاسی دتکاری جمره هینک او زلزله کلوبالاتی ما بسر گلی مده هاتی و وک انسان وک کرد ام چه بکن چه لازمه چه عالی دینی دا چه عالی مروواتی دا کرم که اکرانتا از برای هر تشتی لیورینی دخوازم جبرکم هنه کی دخت لسر و چیکر مقود جوینا ما هيا از مجبورم کاری مجی زیده ام هنه کی گره بگجین هر طرفی برای از بیا بیجم خدا عز و جل او کسی کمرنا بالرحم و مرحمت اخوان شابکه کسی بریندار را شفا لزگین دخوازم کسی کو نهاد تنگاسی دانه دبن وان آواهی کروخیان دبن وان دانه یا ربی تو قوت و هیزه بدیوی او جی کاربن لجیان بمینن و جیان خو بردوام بکن او کسی کل دروانه جی براستی اجمان را صبر و تحمل دخوازم کارساتی که مزنه کارساتی که گرانه کارساتی که کو وجدان مروفا جارنا نکاره راکه تحمل مجا جارنا نامینه امهنه که دیمنا تماشا بکن لی روز نه او روزه کنها اموان تشتابینجن روز او روزه کنها ام چه انسان دبه برا ببه فکراوی ذکراوی چه دبه برا ببه رنگیوی چه دبه برا ببه ایرو روز او روزه او انسانی کو نها دبی حالی دانه هم دست خود ریجی وان بکن کاربن وان خلاص بکن لورا قرآن دبیجه خلاص کرنا انسانی کی خلاص کرنا انسانیتیه ایرو هم دبینن حوالی میجی جمارا دبیجن بسد هزاران انسان لبندینه کو ورن خلاص کرن جبوی بویهش من دیه هانه گرم تف بگرن ام یک انسانی که خو خلاص کن خودی وقع خیره داده مکو هم کاربن کائنات همو سان که انسانیت خلاص کریه او روژه کو چج دست مته مادی معنوی ام همو هیز و قوتا خو تیخن مریته ام کاربن جوان انسان را آلیکاری بکن ام دم وان انسان را آلیکاری بکن دفع عمله کی مهبه نتنی گوتن عمل ورا کرن بالطایبت خوشکا ماکو هفسروکا پکانه استبلوی فکری دبم نهاد لمالا کی جی هیه او انسان کل دروانه برا بگرن مالا خواه برا کاربن جوان را نانه کی شیوه کی حاضر بکن کاربن جوان را حمیزه خو بکن کاربن جوان را ببن هیلینه کی کو اوه کو مانه دوی داری دا بجی ببن اما مهمه بالطایبت انسان ما کل اوروپا دجین اف گره مالک و کرینه بهاوینا دچن وی داره گره ویا نبیجن اف مالا ما ای قریش ببه ای فلان ببه بیوان بنا ایرو گره لی خودی در کبن سبه درنگه ای دو دیا هم گره لبنده دولتی جی نمینن ای دولت ورا آلیکاری بکر اگر دولت آلیکاری بکرانه حتی نها کربو ایرو 4-5 روزه کفشه کو دوی واریده لپشت پرده چه هبه هم نزانن لیبریا پرده کفشه کو دولت بهشمندیا من بلکی هنه که گران ورا اما دبیجه مادم او انسان کلوی درینه مرنه
انظام جارنا ثانك يوروماجي دخينم يعني ما بقولها نكشتن بربع انقاذها بمرن افش من يعني دولتيه يعني ما مستد الله. تابلا حمي قلتني تدبم وقت تجي قلت دمدما سرهلدان یه دمدما آلیکاریه دمدما کو ام پلاتفورم وسا بگل خرانه ام نرن خبین زمان نها یورو شانس می وقت پکان تیوی گلک مزنه هرت هف سروکی مجی ایل برنامه من هم هوالا احمد هم جمرا هم تورن هم جی اكن يعني انها عادل دخل وين جيكي وتشكر ونكتر بكنا بروجي واتشنا همو مزگفتی خو همو اندام ما همن و نرمه دناف لبو تفگر دانه کو عملی که باش پیک بینم وجبر کو تیزانین ام نکارن وک اشیا وک غراض جوان را بشینن متن خل سر مثلا پرا آنها خو کومسر هف کریه کو همو جیاد ام دخوازن جوان انسان را پرا بگجینن هف او پرا بگجینن او گروب مایکو او مساق ریدک وک برای ممسا احمد جی تیدایه ام بگجینن بردست وان او کارم جوانا را به هندکایی بجی ببن چاره جبو ویجی ما کامپانیا کی برفره دست بکریه لچار هیل اوروپا دیسا ام بانک دکن ام دبیجن او مروف میکو خانی وانا هنا فالانه همو برا معلومات بدن انسان و داره او انسان کل دربانه برا الوان خانیا بجی بکن لسربانه اساسا هم کوربونه او روج الشاف حواله ما سروید خبتن لو را اب ارکه کی می مروفیه ارکه کی اولیه ام گره ویا پیک بینن جبو پیکانی نویجی ام بالروح و جان دخبتن ام سپاس کن ماموستا خیری جوه بری کم تبشینن تشتی که تبوی جی گلی ما بیجی هیا کرم که تکاری بیجی گوتنا منا داویه روز هف گرتنه روز خودی درکتنا وان انسان آیه اف مال و ملکی کو حطانا هم جوان دی اگر وان انسان خلاص ناکه معناوی جتنه اف مال و ملک اگر امکاربن انسان پی خلاص کن معناوی هیه یانا او كذا ما او عمل ما معناوي تنيا اتبجم يا ربي توان انسان ربي بيالي كار او انسان كو وجدان وان باقجه دخوازن خبات بكن توان رجب بيالي كار جوارج تركفتني دخوازم هيفيو رجامن ام همو دست هفدو بگرن وان انسان خوش في حال خلاص سپاس ما مالاتا وات تابع برنامه مبوی تگوت خانه و تشتی تایبت آلیکار نا راست از و حوال احمد هم ماداتورن اما استخازم جه حوال احمد پرس بکم وقت پکان اونیک چر بکنه آلیکاری کن بکن چیه پروژه دست وقت چنش بوی آلیکاری تو جی هنه که بحثوی جی بکی آباش به حوال احمد سپاس کن جه سیدا احمد تور حال را از بیجم اگر کو رژی بکار با سیدا دینا جیر یه بچه کاریوی هیا ام تبیجن سپاس بوی که تو بشتری برنامه بوی بله وقت پیکان امجی پروژه که ما دست بکریه ناوی پروژه پیکان جبوی قربانی زلزله پروژه یا درین مالن خا جگل خرا وکن داده دست بکرن یعنی ام لولات وکون جدزانن پرانیان کردن آنا چول ناوین لأوروپا دجین مال والانا یعنی بگوتنا کدن بگوتنا که کردن آنا چول ناوین بوشن کسته دا تنه ما پروژه کو ام مالن خا مغدورن زرزله را بدکن که وارن اگر بخوازبن بلا دکارن وارن تیدا بمینن وی گاوه 13-14 مال دسته مدانه ام هنک به هوا راجع تکیلیه دانه اگر کس بخوازه ام ریا پیکان تیویجی بانگل توای کردن آنا چولی ناوین دکن کسی که اروپا دمینن به مراتب کن تکیلیه اگر اون بخوازن مال خا بدن مغدورن زرزله و به مراتب کن تکیلیه ناوی خا و ناوی گنده خا بیشن امجی بگیجنن کسی مغدور کو بکاربا واره خیرش بیا امتخازن وک پیکان درنگ و په کومالا و په کردن آنا چولی ناوین یه خیرخواز یک تخازن دوی پروژه دا جی بگرن امانا گشت که دعوتی وی پروژه دکن دا کو ام سرکفتی بکاربن انسان خراب ببن آلیکار
Yani به راستی جی تشتکی وسای خمگین لسر کردا لسر کردستان چی دبه کی خضا به سه سریا لکردا دخه هم برف و باران هم بینی آلیکاری ناگیجه گل هم گل جه سرمایه بن ارده دا قیرنا گل راستی جی ده همه گو که مدایه اول صلاحت الناس تقازم شتا پرس بکم تا گو تود قریز ماسا سیدایی نهار رفت چیه بله ببرنا مامۆستا ئەگەر تو بکاری بی بڵا هینێک بە ترکیجی بەردەوام بکی باشتر بە تو ڕەوشە کوردên ana çolê navîn aliyê zimên da hinek pirsgirêk hene wisa Kurdî Tirkî dikarî tevlev bikî باشه چید به yani ez istatistika hon bixwazin ez Tirkî bibêjim lê wek Tirkî dibêjin gîrîzgah yani ew axiftina pêşî ez Kurdî bêjim wê çêtir be gerek ki Kürdü ve Türkî hinekî em idara bikin ji bo ku gel Tamam. bikin. Tamam Gerek abi. Ez serî de li ser navê partiyê spas dikim ji bo we û saziya we û xebatkarên saziya platforma we bi rastî yani afetekê mezin niha tê jiyandin em yani li ser navê partiyê jî sersaxiyê ji gelê me hemyara dixwazin şifayê dixwazin ji bo birîndarên me ew insanê me ew ê îro mayet bin wa xeraba da nava em bêjin wa kavl û cihê ku wêran bûyî hevano yani belku dîrokê de em bêjin erthejekê ew qa mezin û tesîra wê ew qa berfireh bi rastî kêm hatine jiyandin yani ji Helebê û Efrînê heya deşta Amedê erthejekê dijwar çêbû û mixabin yani îro ne dewlet ne saziyên dewletê wek her cara em bêjin awayekê hestewar awayekê Tirkî dibêjin duyardî nêzî meselê nabin helbet sedemê viya hene em dikarin heya sibe ji ser viya baxivin lê wek mamoste jî gotî yani êdî ev mesele ji mesela dewletê derket ev mesele êdî bûye meselekekê civakî meselekekê gelan meselekê û girantir yani dewlet jî êdî nikare ji bin vê afetê derkeve neha roja ev her yani beriya vê erdhejê jî gelek cara insanên zana û pispor sadî caran dewlet hişyar kirin civak hişyar kirin gotin niha yani ew erdingariya em tê de ev coğrafya em tê de seranser hemî fayên hemî axekê şikestiye û hemî gava potansiyela erdhejê li vir de heye lê mixabin yani ew siyaseta rantê û ew ekonomiya ser rantê ava bûy û ew em bêjin yani pergalên dewletê nekarin eva bajara pêkbînin û newek em bêjin şert û mercên vê axê bajar avabûn îro ev felaketa îro hatî serê va gela hatî serê gelên me yani sadan sed sûjdar dewletin sûjdar ew sîstemên desthilatdarin îro yani ev ya em bêjin aliyekê meselê siyasî dêt aliyedî de jî meselekê civakî û meselekê em bêjin sosyolojîk jî ew de niha tê jiyandin lê ez dixwazim ne zêde ser viyane sekinim yani em dikarin çi bikin divê em çi bikin divê em zêde ser wiya bisekin çünkü ya qewmî zaten qewmî ya bi serê me hatî zaten hatiye piştî vê demê em dikarin çi bikin niha ez dixwazim li ser ev koordinasyona me ya HDP û koordinasyonên me yên herêmî ez ser wiya baxivim hûn hez bikin ez Tirkî dewam bikim ku gelê me ji Tirkî berdewam bike ya baş bibe ji bo ku Kurdê me Anatolya navîn jî fam belê ez Anatolya navîn zehmay me ez baş dizanim duyalî de danûstandinê de pirsgirêk derdikevin rast e hevalno bizim deprem meydana geldiği andan itibaren
parti merkezi ve bütün yerel örgütler olarak çok hızlı bir refleks göstererek biz hem merkezi kriz deprem koordinasyonunu hem de yerellerde kriz komisyonlarımızı kurduk. Biz zaten daha önce seçim koordinasyonu olarak kurduğumuz yereldeki bütün o mekanizmayı deprem kriz koordinasyonlarına dönüştürmek zorunda kaldık. Mıkabın yani böyle bir insanı trajediyle yüz yüze kaldık. Şimdi depremin olduğu sabah partide MYK'nın, vekillerimizin, danışman arkadaşlarımızın içerisinde bulunduğu 50 kişilik bir koordinasyon merkezi oluşturduk. Evet. Aynı zamanda depremin meydana geldiği 7 ayrı kentte de kentin STK'larıyla birlikte, işte parti meclisi üyelerimizle, MYK'larımızla birlikte bir yerel bir koordinasyon oluşturduk. Şimdi bu yerel koordinasyon yereldeki insanlarımızın temel ihtiyaçlarını belirleyip anında merkeze iletiyor. Merkez yapabileceği bütün kanallar üzerinden o yardımların ulaşması ya da oradaki insanlara destek olunması için bir çaba içerisine girdi. Şimdi biz bu meseleyi 4-5 ayak üzerinden götürüyoruz aslında. Bir tanesi mesela bu insani yardımların deprem bölgelerine ulaştırılması noktasında bir çalışmamız var. İkincisi aileler arası bir dayanışma ağının kurulması için ayrı bir çalışmamız var. Onun dışında hastanelerdeki yaralıların takibi ve bunların tedavi süreçlerinin sürdürülmesine yönelik bir şeyimiz var. Bir birimimiz var. Ayrıyeten diğer bütün sivil toplum örgütleriyle ortak kent platformları üzerinden ya da il ilçe platformları üzerinden bu sürecin yürütülmesi için çalışma yürüten bir grubumuz var. Peki az dixwazim vê jî pirs bikim. Mesela wekaş koordine çêkiriye rastici yani karekî gelek zor e. Li qarşî we asteng derdikevin ya jî yardımê hûn tigînine gel tige gel talebe gel heye tenê hinekê ji me re behsa wê jî bike. Elbette. Mesela em tu sosyal medyada te her derkê de dibînin hinek dera astengî derdikeve hinek dera em benê devlet divê şahs nikarin tişta bigelgînin. Bele. Ve jî va jiyan kiriye ya jî tişkî wisa. Bele ez ê niha mesele binim ser vê mejarê jî. Şimdi arkadaşlar şöyle bir durum var. Yani devlet aslında AFAD, valilik ve kaymakamlıklar üzerinden bütün bu yardım kampanyalarının tek elden yürütülmesi için çok ciddi bir çaba harcıyor aslında sahada. Buna rağmen yani sahada şu anda deprem yaşanan bölgelerde o kadar büyük bir insani dram yaşanıyor ki yani devlet bile belli zamanlarda bütün o otoriter, o faşist karakterini bir tarafa atıp o bile dönem dönem kanal açma noktasına gelebiliyor. Yani tabii ki arkadaşlarımız bu noktada parti ya da STK'ların gönderdiği yardımları yine parti adıyla dağıtmaya çalışıyorlar ama yer yer bu engellemelerden dolayı bizim gönderdiğimiz yardımların belli bir kısmı AFAD'a teslim ediliyor ya da oradaki valilik ve kaymakamlıkların bu o belirledikleri kurumlar üzerinden bir dağıtıma gidiyoruz. Biz gerçekten meselenin bu boyutunu hiç önemsemiyoruz. Yani bizim için o deprem bölgesine giden yardımların kimler tarafından gönderildiği, hangi isimle gittiği değil, ulaşıp ulaşmadığı meselesidir. Çünkü orada gerçekten büyük bir dram yaşanıyor. İnanılmaz bir insani yıkım var, inanılmaz bir trajedi yaşanıyor ve bu noktada yani yardımın kimin eliyle nasıl gittiğinden ziyade yardımın gidip gitmediği. Bizim için asıl olan tamamıyla buydur. Çünkü biz meseleye sadece politik değil, tamamıyla insani boyutuyla bakıyoruz. Ve bununla ilgili mesela evet engellemeler oluyor ama her şeye rağmen bir şekilde yardımlar yerine ulaşıyor. Dönem dönem mesela valilik ve kaymakamlıklar üzerinden de ulaşabiliyor. Bazen AFAD üzerinden ulaşabiliyor. Bazen halkımız kendi çabasıyla bu yardımları ulaştırıyor. Mesela şimdiye kadar biz parti olarak 209 adet tır, kamyon malzeme gönderdik. Yani bu akşam saatlerine kadar söylediğim rakamlar.
Mesela ayrıca Ahmet'te deprem bölgelerindeki merkezlere kepçeler, ondan sonra eskavatörler gönderildi. Deprem bölgelerine gönderilen ilk araçlarımızdaki malzemeler yerel koordinasyonlarımızın fedakar çalışmasıyla aslında dağıtıldı. Ve o koordinasyonlar üzerinden dağıtımına devam ediliyor. Taşıtların yollarda alıkonulması ya da engellenmesine karşı biz farklı alternatifler denemek zorunda kalıyoruz. Ayrıyeten mesela Ankara Etlik, Bilkent Şehir Hastanesi, Hacettepe Hastanesi, Adana Şehir Hastanesi, Mersin Şehir Hastanesi, Başakşehir, Çam ve Sakura, Kayseri Şehir Hastanesi, Ahmet Selahaddin Eyyubi hastanelerinde tedavi kaydı bulunan 2410 tane insanımız var ve bunların takibini sağlıyoruz biz şu anda. Onun dışında buluşturduğumuz ailelerimiz var. Aileleri tespit ediyoruz. Mesela bu konuda da gerçekten yani hem Kürt halkı özellikle inanılmaz bir dayanışma gösteriyor kendi arasında. Çünkü yani bildiğiniz üzere o coğrafyanın hemen hemen büyük çoğunluğunda yaşayan aslında bizim halkımız ve bu noktada aslında ulusal bir refleks de kendiliğinden gelişiyor. Fakat bu şunu da söyleyebiliriz. Türkiye'nin her tarafından aslında bir yardım yığılıyor. Bir yardım götürülüyor. Fakat temel sorun şu arkadaşlar. Şu anda mesela Maraş'ta, Pazarcık'ta, Elbistan'da, Adıyaman'ın belli köylerinde henüz gidilmemiş yerler var. Yani insanların çığlık şeyleri geliyor, ses kayıtları geliyor bize. Bu insanlar 2 gündür hiç kimsenin gitmediğini, su olmadığını, elektrik olmadığını, yemek yemediklerini, böyle maalesef böyle bir hakikat de yaşanıyor. Bu noktada biz bütün halkımıza buradan bir çağrı yapıyoruz. Yani gerçekten gün tamamıyla bir dayanışma günüdür. Gün gerçekten bu insanların birleşme günüdür. Çünkü artık bizim devletin bu işin altından kalkamayacağına dair inancımız bir kez daha pekişti. Biz defalarca bunu söyledik. Dedik ki halkları kurtaracak olan halkların birliğidir, halkların dostluğudur, halkların kardeşliğidir. Yine birbirine çıkacak olan halklardır. Çünkü orada gerçekten devlet şu anda sistem olarak iflas etmiş durumdadır. Doğru. Yani brastiji demdema alikariye demdema ku alikari toa insana bige brastiji yani kare kundikinji kare ki pir piroza ere Haval Ahmet pirsete Persemin mamosta gişti gotin gerek tune az dubara bikin لی از تخازم اگر تشتکی که لی زیاده بکی هبی ماموسته ام تخازن خاطر شته بستینن هوالنو از تخازم تشتکی کرد و داویه بیجیم و یمد بیجیم کرد و کرمانجی نها ام گازی همی گلی خودکن او کوردیناسیونل نهال کردستان آوا بوی پرانیجیل و هر هفت جیه که زلزله تیده چه بوی لگل و هوالا به کوردیناسیونه که به آوایی که ریخستنی gel mebra tekiliye gel vadane bizim il ilçe örgütlerimizde şu anda zaten büyük oranda şeylerimiz var. Koordinasyon masalarımız, kriz masalarımız oluşmuş durumda. Halkımız biriktirdiği bütün yardımları il ilçe örgütlerimize, il ilçe örgütlerimizden ziyade eğer o ilde koordinasyon masaları kurulmuşsa koordinasyon masalarına bir şekilde yardımları teslim edebilirler. Onları gerçek mağdurlara yetiştirmek için ya da ulaştırmak için arkadaşlarımız geceli gündüzlü emek harcıyorlar. Biz şu anda 50 arkadaşımız sadece genel merkezde bu işi koordine etmeye çalışıyoruz. Yerelde yüzlerce arkadaşımız var. Bu işin örgütlemesinden sorumlu. Ben tekrar bütün Türk, Arap ve Kürt halkına başsağlığı diliyorum. Acil şifalar diliyorum. Serimev gelime hemiya sağbe. Spas jitkim jibove u bernama ve yap biro. Sağ olun spas. Malava ve amci spas kin ku beştari bernama mabun. Nahaji nivaneki meydin heye Rez Ömer Leventoğlu. Vek und cidzanın Ömer Leventoğlu derhener bu. Derhener film leger çekir bu.
لی جبوی و زلزله اواجی تناف کوردیناسیون کدا و کار خبات دکه اگر رژی بکار ببینه سر اکرانش کرماخه پریز عمر تبخیراتی برنامه پیکان تیوی خیر با ایوار باش خوبت به ایوار باش تتکاریش برای هنک بحث بکی روشا ولاد چاوانه و اون چه کاری دکن لور والله هی روش وکی هون زانن هنکی خرابه یعنی گلکی خرابه یم بیجن نها امل دیار بکر یعنی لستیوره کی نها لستیوره که ما کمک آبا کریه کمک آلیکاریه حوالی ما جی ام نها د جوینی دنه وقت دیبینن حوالی ما لجمنن ما خباتا ایرو هنکی نرخان سروی نرخان مرد گروه داجی پار بکر باورن توجی د گروه دایی جبو پلانا سوبیجی ما خبات کر یعنی پلانا کار ما چه اتزانی مثلا کار ما جبو کو یعنی نه روزک دو روز سه روز جبو کو اب خبات یعنی دمک درج بردوام بکه ام خوازن سیستمک آوا بکن جبو اوکی که دقیق سیستمک آوا بکن کو یعنی حتی که مثلا ام بیجن ماه دو ماه دبکو او پدبیا انسانا هی بردوام به حتی وی چاقی چش دست موره امی بکن هنه که قالا خباتا ایرو بکن و حوالی ما جی قادر جوی قادر سر کوردیناسیونه او جی هنه که قال بکه خباتا ایرو مثلا تو ایواری ام هاتن گل هف مجیبینک چیکر ما کومک آوا کر جبو ویسه بهی ما پلانک چیکر که مثلا دو قمیون یا جی سه قمیون ام بشینن لی گاوا که مثلا صبح ام رابون ما دست بکار کر براستی لگوندا لنافچه دوره هر کس به آوایی که به جوش تبلی بون هر کس مثلا بطنیک آنی ام بیجن نان آنی چیش دستی وان وره آنین و گلک انسان جی تبل خباتی ما بون از اخفتنی بدم او که حوالی ما قادر بران هناکی قالا او که خباتی ما یا ایرو بکه فرم باشه کرم که قادر تو مرحبا ایوار باش بخیراتن تکاری هنک جمعه بحثا کار خباتی خبکن اون چه کاری دکن اون لکو داره دکن اون کینه ام ولا ام نه کسگینه نه پارتی کرا نه ایدئولوژی کرا یعنی ام بن تشکیلانه بن ما محلا که دکان کبو ما فکر ما پنج مریاد و دست بکر دورا عمر آبی و پسمام ما صدات آبی مجوان دسته خواست و آنامه دا مگوان پنج مرین دست ما من که سنرلی یعنی ام هم تکنیک آنام دا یعنی ام düşünce ve fikri veci mugan bigrin meyru meza meddo me bi kamyonu ke ve dest pekir ab xuçum adi amane açum wura sistem ama hangi ne baş bu çünkü yardım ederin wura mesela millet ama çıte berwan bar dikin meneri ki ve ne başı çünkü her dere farklı malzeme lazım li bersere enkazı hazır gıda lazım یک gunda هم ببین گده دیو با ویوان دبن انقاذ دامانه لورا دیگین ما دبیش ما رمزا ساج باخلیات ببه ماماسی لازمه ام göre ویا لعادی امانه لمالاتیه لبلده عادی امانه çevali من لورا hani gönüllü انقاذ da u به sivil toplum arasyon çı lazım ise em direkt adresi ra görev ya em arabi xud depoda malzemeti em jev digirin ji gunda da mesela nan sorniye yılı süregi em gunda da anka gundiye me malbatê jin anka ewl wir sibêj mera nan lê dixin bi pîqaba ve nan tê mekteb mesela mamosteyê menê süregi
em bên bebek maması, püskü vesaire, em özel duruma da jî mesela maddi olarak jî toptancıya bağlıyım, fırını bağlıyım, xwedê şaraz. Yani em bu wan ve em jartinin vî toplama alaniya xwe em bên mesela li beldekê çi dixwazin se em görev ya araba çê dikin û heval vê re derin. Mesela me îro lokantakek li wira li darxist. Me baxliyatê wî û ustayê wî şan li Semsûrê. Mesela me döner salonîkek li wira 2500 merî ra me vekir. Em bên me 13000 ew hazir kir. Em çawa bên kurmancî xwarin mesela poşeta nan, helaw, penîr, zeytîn. Poşetemî jî me 12000 merî ra were hitap kir. Wekî de em bên bataniye tiştê jina yani görevî em bibên ji karşiyê çi talep têse ji wan merkezana em görevî wî taleba li vira du görevlî hevalê me doktor hene, mamoste hene, hemşîre hene em görevî ya wa hevalana yetkilî bi destê xwe derin li wira bela dikin. Mala ava be ez tiştekî bipirsim ji ber ku wextê me tune pir mîvanên me hene em erê û dewletîna perê ve pirin û çi pareş kutînin û çawa dikin vî karî? Wala para dostê fena we sax bin. Anika mesela WhatsApp İstanbul'ê da Mervê mena hevalê doktor hevalê mamoste û derda wela Ömer mamoste em bibên hevalê wî destek derdikeve em bên heta jîkî ev xwe ez yani neba em heta jîkî em ê bi imkanê xwe û bike hema yardımî lazimiya me heye di gida da em li vira mesela ji derda hatina vira zor e em wiya da wela em ji derda nakî destek ji me ra tê em xêra wiya nibe em nagê derkê. Kadir, yani geleme ya çi tu bigîjî we yani tu tekilî ve hey tu telefonu ve hey e-mail Wala hîn Yani me ezbersi arê yani me grubek ava kiriye li ser wê grubê du heb ewka me heye îban numarasiya me heye hejmara îbanê heye em ê wiya dikarin par ve bikin li grubê de Birêz Ehmed Gezer ji xwe li grubê ye grubê me de ye xebatê me dişopîne li wê derê eger kes yani dikarin ser me telefona min jî par ve bikin dikarin ser me ev bikin ser min jî dikarin xwe bigînin du heb îban numarasî heye kesekî bixwaze mesela di warî finansê de aboriyê de deng çû nizanim rejî karî hinek ew bikî belê yani wek Meliha Başkan ez dixwazim ji te ve bipirsim her kesek ji aliyê xwe da karekî dike lê bê tevger yani örgütsüz bir şekilde başı ve arkası belli olmayan bir şey var, bir çalışma var. Herkes bir şeyler yapmak istiyor. Herkes canı gönülden yapıyor ama örgütlü değil, planlı, programlı değil. Bu anlamda neler söylemek istersiniz bu gibi çalışmalara? Tabii böyle büyük felaketlerin sonunda insani yani vicdana sahip olan insanlar büyük bir üzüntü içerisinde ve maalesef bazen de paniğe kapılarak yardımda bulunmaya çalışıyor. Kişisel olarak yardımların tam olarak yerine ulaşması bazen mümkün olmayabilir. Bunun koordinasyonunun sağlanması, belirli bir alanda toplanması ve organize bir şekilde ihtiyaç duyulan yerlere ulaştırılması çok daha etkili olacaktır. Yani bu deprem alanlarında mutlaka ve mutlaka koordineli ve organize bir biçimde bu alanlara yani yardımlarının bu şekilde ulaştırılmasını önemsesinler. Başka türlü ya ihtiyaç sahiplerine gitmez ya yardımları heba olur. Bu şekilde daha soğukkanlı yardımlarını
Yani gereken yerlere koordineli pek çok kriz masası oluşturuldu arkadaşlar, buna ulaşabilirler. PKK'na ulaşabilirler. Ömer Leventoğlu'na ulaşabilirler. Bu anlamda pek çok masa ve koordinasyon var. Bunlardan biri aracılığıyla yardımlarını deprem bölgelerindeki insanlara ulaştırırlarsa çok daha etkili ve verimli olacağını düşünüyorum. يعني مجو عفل ملها قفادن برسام منو تاجي نبي مو وقت كافي علانتي مسلجيجي يعني va هرت هيجاندنا زو وقتات زانبون شما مثلا önlem هينانان يجي خانيك چت كرني دولت وقاس vergiç millet gırtın yani وقاس مرنا كل دقيقة مداخلة بيو belki وقاس كسي نتمرر ne bu sayı Evet, rast. yani 1999'daki İstanbul depreminden sonra Kuzey Anadolu fayındaki stres biraz daha boşaldı. Ama Güneydoğu Anadolu'daki yay, yani deprem zonu üstündeki stres birikti. Ve bilim adamları, yani jeofizikçiler, deprem bilimciler defalarca hem devleti hem devletin sorumlu kurumlarını uyardılar. Yani hem kişisel olarak gidip ziyaret ettiler, hem defalarca yayınlarında bunu bildirdiler, haber yaptılar. Ama dediğim gibi yani insanın öncelenmediği coğrafyalarda, insanın öncelik olarak kabul edilmediği, sadece rantın ve menfaatlerin çok yüksek olduğu coğrafyalarda, özellikle Orta Doğu coğrafyasında diyebilirim ki bu tür şeyler kulak ardı edilir. Elbette ki bunların tedbirleri alınabilirdi. Deprem göz göre göre geldi ve belki bundan sonra yine göz göre göre gelecek. Yani halkımıza, orada yaşayan insanlarımıza, hayatta kalabilenlere öyle diyeceğim. Bundan sonra bunu göz önünde bulundursunlar. Deprem alanlarına bina inşa etmekten kaçınsınlar. Bu göz göre göre çoluk çocuğun ölümüne sebebiyet de vermektir. Bu aynı zamanda büyük bir vicdani sorumluluktur ve vicdan azabı da getirir insana. Belki devlet çok önemsemeyebilir, rant üzerinde duruyor olabilir ama sizler kişi olarak binalarınızı yaptırdığınız yerleri lütfen tetkik edin, zemin etütlerini yaptırın. Deprem bölgesinde olup olmadığını mutlaka araştırın. Yani yetkililerden yardım isteyin. Bunun üzerinde durun. Gelecekte çocuklarınızın başına da yıkılmasın o evler diyeceğim. Teşekkür ederiz Meliha Başkan. Şimdi Ömer Leventoğlu yayını kesilmişti. Biz onun son kez sözlerini alalım. Bir de biz PKK olarak bir proje başlatmıştık. Bu projeyi size de göndermiştim. Eğer böyle bir talep olursa sizden de destek bekliyoruz. Kerem Ömer. Gavadan ve pirsi liser evki alikariya abori ve çava bimeşe me gotibu yani divari evki da ambejin xwarin û bexarin betanî û hin tiştên din ji xwe li vê derê li gundal li navçeya Siwerek em bi awayekî peyda dikin lê bi rastî pêdivî pir aborî heye pere heye mesela îro nizanim ez bêjim rast te nereste nêzî 18,000 pere hatû çû hatû çû ji bo sibê jî me mesela planameyek çêkiriye 100,000 pere hat derê yada me yani ji 100,000 zêdetir ew mesarîf çêbûye îro erê îro ji bo sibê jî çê dibe yani me ji bo alîkariya pere du heb hesab vekiriye ew hesabana em dikarin li ser WhatsAppê parve bikin li ser wê koma me a WhatsAppê eger hûn jî alîkar bin ew hejmara îbanê parve bikin û gelê me hinekî bi awayekî bandor bi awayekî bêjin
وستا جدل نسبن و هاربن دنگتا مهمة يعني سبحت طائبة مثلا ست نزي ست كاس دخبتن مثلا الصبح جبوا بلانا الصبح يجي نزي ست كاس فرمون بريز عمر دنگتا هنه خود با ام گوتن تی داوی بگرن جبرکو میوانی مد رزه دانش کرم آخه دیسا دنگتا خود بوها دیسا يعني قلترم نا داوي بهم مهنا كي باندور نسبن و اليكاريا خو كان يعني اليكار قلتنا من داوي اباتكن هم خازن ابجي قال لي ماجي بلا تابله ما به سپاس مالا واوا و سپاس تکنی کن بیشتری برنامه ما بون از بین میوانه ما چو دیسا ام دکارم به باردا ام پیام گل تو بقینی یا باش ببه yani ama peyama bugün berigem peyama bugün az txazım tiştekî bêm bername vê gave pirhendik kes lê meze dikin ez ji kesê ku li me meze dikin ez ji we rica dikim bername par vekin ma bigêje pir kesa ji ber ku bername pir mühim e û li ser meseleka pir mezin em weşana zindî çedikin نهاجی پریز فاروق آخالان بمره فاروق آخالان یک جه برپرسیار هویا سوره و بخیراتن برنامه پیکان تیوی دنگی ته ما مسته دنگ تونه حیا پیام خام بخونین حیا کو haval teknik avi çe bu. Özden Götü yapılan yardımlar deprem bölgesindeki tüm köylere kadar götürülmesi gerekir. Maalesef daha ulaşılmamış köyler var. Disa Özden'e Götü'ye koordineli çalışırsak daha çok insan ve sivil toplum örgütleriyle birlikte sağlıklı olur. Eva Fener en iyi performans gösteren Japon kurtarma ekibini 8 katlı bir binayı bir günde tamamladığını söylüyorlar. Ali Ateşçi Götü'ye merhaba. İşteracı merhaba Ali. Tübkhirati. Dede Temiz Götü halkı düşünen yok. Sadece kendi siyasetini yapıyorlar. Usa Götü peki Haluk Levent Ahbap aracılığıyla mümkün mü? Meliha Başkan emtikarın pirsek adışta bipirsin naha çıma Kürden mi Anatoliye navin visa jihela xada herkesek visa yardım et top tike her daxara avuk tike dişine u dixaze yani jidil da dixaze yardım bikele yani bir tane 4 kes 5 kes gündek bir avayı dikin tabii ki yani mesela naha Prez Faruk Cihat Faruk berpersiyare Hevya Sura Hevya Sur saziye ka Kurdaya ciddiye u alikariya tavay Kürdistan'e dike usab kurtasi avukata bigrin em jibşin da dore mafya kaftana bidin Prez Faruk. Yani benim de diyeceğim oydu. Koordineli Denge tutun ha. Denge tutun. Benim sesim geliyor herhalde. Are. Denge tataya bak. Denge tutun. Prez Faruk Denge bak. Ses geliyor mu? Az are senin sesini Şiye mesela mavuk nekir. Denge heye na? Are denge jimda tvi ağzı rahaye. Denge mi heye bes denge vetun ya. Denge ven bizim. Denge te na yav.
بله دنگتي از باور دکم هوال احمد جعازت دادا هناك بروبلم هيا اول ملها برسبه پرسکریا هوال احمد بده و هم پاشش در باس هوال فاروق بن هوال فاروق جي وك برپرسیاره hayva سوره Evet. kerem هوال ملها. Tabii ki yani halkımız canı gönülden yardımcı olmaya çalışıyor felaketzedelere. Bu anlamda yani yardımların yerine ulaşması çok anlamlı olacaktır. Faruk arkadaş da burada Heyva Sorun çalışmalarından bahsedecektir. Ben fazla üstünde durmayacağım. Fakat birkaç kurum var ki gerçekten biz Kürt halkı olarak onlara güvenebiliriz ve onların kanallarıyla bu coğrafyada yaşanan felakete yardımcı olabiliriz diye düşünüyorum. Bu anlamda Heyva Soru ve özellikle HDP kriz masalarına halkımızın ulaşması ve yardımlarını bu kanallarla felaketzedelere ulaştırması çok etkili olacaktır. بس اول فاروق اونجی بخیر هاتن سر برنامه ما براستی کاره که اندکنجی کاره که پر هجایه کاره که پر پیروزه کو جبوی وی ارد هجادنه و نها چکاری تکنه و چکاری بکن و کاره چین بگه گل کرم بله گلک سپاس اجی سر ناوی هیوا سور روژا سور و تبای سازین آلیکاریه تبای قروم و قروز شده اسازی و آلترگه هنگو آلیکاریه بمره دکن گو بهفکاری ام به هفر خباتی دکن گو ام کاربم ایشا گلی خواه برینه گلی خواه هنگی درمان بکن لسروی اساسی روژا یکمین دمه دست بکار و خباته کرد بلی سبه ما آگاهیستان گو ارد حشک ها برفره او قسم مزن به گلک باجاروک و گندن خو تدی بصدان گند هنه بوینا که بیارک ها مزن لسری گلی ما قومیه بر وساجی ما تبای سازین آلیکاریه ای انسانی وکه هیوا سورو روژا سورو تبای سازین دی و وکه ما گوتن سازین ای اولیجی هم گش به هفره رونشن ما بریارک لسر کمپانیا که لزگین عاجل مدى دست بکرن لسروی اساسی ما کار و خبات خدا دست بکرن و ما دست بخباتی کر او خباتاجی برفراهی مدام شاندن و بگلک دوست و حوال و سازین اوروپی و ای بیانی و ای ورد ما بگش آره کمپانیا که خورد هفته رو جمع دادن مشاندن جبر وساجی ببوری نزنها که لدورک دمه اینترنت باش ناکشین جبر گو دوی از دیسه هرم دورک ده ام چاپمنیا که دهرن چاپمنیا که بیانی جی گلی مجی دوستین مجی اوروپی جی برسبک ارینی ددن یعنی لسروی بیاری نزیک بون آوان لهمبری ما باش دی خویا کرن او جی دهاتنین لسر پرانده خویات که لسروی اساسی ما خبات دام مشاندن دنگم تیوه نوسه اولیم از بدارت که من بار ما خباتك خورد دام شاندن لسروی اساسی جه اسپاسیا وجی دکن جبو اف درفت جی ونددن کارو خباتك پیروز وندمشین نوالا ملی حاجل بیدری هم اسپاسیا وجی دکن اوجی کارو خباتك بر فره و خورد دمشین هم سپاس دکن چی کارو خبات دبی وره کرن پیروزه دبی گو یک سر هر کارو خباتی خباتك خورد بمشینه لسروی اساسی مجی کارو خباتی خودات دست بکرن و خباتی من حتی نها گلکی باش دمشه يلكي يقول چند دولت ها خبات دمشينن يعني هيوا سور دش چند دولت ها خبات دمشينن ام لتواي اوروبا لكردستان ولحتاني بامريكا وجابونيا يجي يعني التواي جهاني ام قرديني ما هنا سازيه ما هنا سازين قب مره خوشكو برانه هنا يعني ام التواي جهاني بيكارو خباتي دمشين اللي زيدايا سازين مال اوروبا يا الاسكندنافيا يا العراق هي الروجافا هي ام بيجن جابونيا هي استراليا هي بريطانيا هي لان هر داري هي سازياما يعني مثلا دخازيا واش قال چيه پیام بدن قال چنه پیام مجبور قال هردم او قال ما دبيگو برپرسيارتي خو بيك بين ايرو روجا ام برحكي سفربريه افكار خبات داي دس بيكرن جبرگو ايرو نه روجا سازيايا پارتیای نظام اولیای ایرو روژا سفربریه جبو وی گله می مظلوم گو ایرو سه روزن گلک جوان به کی درفتن دبن
کوز بن خانیا ده هین مانه دوی سرمایه ده هین بن خانیا دنه آلیکاری جوان را ناره وکون دزانن وای دولت جی سیمه چیک اعلان کریه هر تش دوی سروان را بمشه گلی ما گفت خوازه خو بگینه و داره نکار خو بگینه و داره هر تش دوی گفت سروان را بمشه امجی نکار خو بگیشن گلی خود بیشن گلک جوان دویشن دولت تنه لسروی اساسی گلی ما دوی گفت برپرسیارتیا خو پیک بین هلا گلی ما ایل اوروبا درفتی وی هیا ب5 ورقه 10 ورقه يعني باكيتك شغاله 8 اورو يعني نفس كريك قالك جرانك نزيكي مليونك انسان لالمانيا تنه جيانت نوسا مليونك انسان لالمانيا جيانت هذيك 8 اورو بدا بسكريك ما برين الماء هيزوتر درمان ببن اما كاربن هيزتر زيدتر وزوتر خو بيجن قال خو کوردیناسیون ماسا هدف الوده گلک سازی ما وکیدی الوده هنه سازی ما علوی الوده هنه سازی ما وکیدی اولی هنه الوده کارو خبات ماشینن استنگی جوان را درد که دولت استنگی در تخلی مخابد دویگو گله کرد ایرو دست خوب هفته وک واجیات بنیدت خوینم راستیجی گلک خباتک پیروزه گله ما دویگو افش خود حسیات و کلتورا گله کردش خو هيا گله کرد نج گله کرد تنه رج گله دن رجی هر دم وقتی گو بیار هاتیه سری وان آلیکاری جوان را بریه بقمیونان اشیا جوان را بریه مال خوشوان را بکریه دریه خوشوان را بکریه ایرو او سازین ترکی گلوه در الاوروپا گو آلیکاری جوان را دچه صدی 20 دیسه گله کرد دیوانا که یعنی افجی تشتکی نه تشتکی باشه جبرگو سازین مهنه درگه مهنه ساز جامعه مهنه دویگو پیشی یک خودی گله خود در کفش برگو ام 30 سال اوی خباته دمشین لتوای آفت ام دبینن گو آلیکاریا گله گو دچین اوروپا گو دچین ترکی را صدی هفته ناگیجه دسته گله ما ناگیجه دسته گله گلوه در بویر هاتی قومیه ایرو بدهان چاپمنی اوروپی را از اخفین رادیو وان را چاپمنی وان را قسته تلویزیون وان را اخفینم یعنی اوجی اذا نبا باوریا خوبان تینه به مرد اخفین دبیجن کا اوی چاو چه به اون چاوت تلویزیون آلمان arada yani televizyona yekemin ad devlet ad televizyona Almanya derket kod devlet likuya. Yani geleme iro rastici perişan le geleme tiştego hedin vakit ditina min baş fam nekiriye eva. Geleme de beje vakit deme beri yani le bajaraki vaktego arthaş çedibe. او واد فکرن لباجارك وقعت هجك چه يعني دردورا وي باجاري نا فكره الچي وي باجاري گندي وي باجاري او هرم بجسري حطاني بالداوي بحزاره گند هنا راسته وانا كنا فكره ان قال گند هنا گو خنگي هاشتنيش برفي يعني قال ما دبي بسانه بقود چاوا اردهجك مزن چه بو يل ولاتما انسان مد چاوا الوزيا گرانده مامۆستا دەخوازم تشتێکی بپرسم پرێز فاروق چاوێنتە نێشێن ڕەوشە ڕۆژاوا و باژاران ڕۆژاوا و جiyê ku lê erdhêjî çêbûye çi ye malûmateva heye hûn dikarin hinek gelê me agahdar bikin بله روجاوای کردستان جی بویر قومیه لنوکه باکوری کردستانیه الباکوری روجاوای کردستانی بویر قومین راست خانی خرابونه گلک برینداری مهنه لنب مزنبونه برینا گلی ما ال باکوری کردستانی اجبروسه يعني خانينا قال ما بريندار بونا لآلية إدلب أو آلية قدبن كنترولا دولتات تركي دالويدري جبر قلت لي خاني خرابنا الويدري قال لك انسان 400 انسان دبيجن جيانا خوش دستانه للآلية من بيرنا او قسم زنا وهي بصوره كرد وخسريه ديمقراطيك الويدري خبات خو كدكن آلية عفرين وكون زانن لعفرين شهباي خانيش خوش دما شرده برين قرتبون قالك جوان خرابو قال مد بندا مازاروك بندا ما هنك شيء جمدان اللي قالك ايه عفري نيجي جبر قلت تشادر هذا جيان دكن yani daha ziyade biyeri alikariya ziyade dvej Bakurê Kurdistanê re îro seferberiyeke îro ji bo Bakurê Kurdistanê ji bo tevayê ji me re şê hetanê bi xwarê divê got em seferber bibin em bi wî rihî seferberiye em xebatê dikin ji ber wisa jî 24 saat xebata me li ser rihî seferberiyê ye me di dema roja yekemîn de ji xwe me kar û xebatê xwe de roja yekemîn me 250,000 euro alîkarî hazir kir 100,000 euro gehaşt destê hevala
لويدري قورديناسيون ما وسازيه ما لويدري بيجينا نقطتين وان جو اليكاري جوارا بيويست لازمه جبوك خوارن وكوت وك حوالي جو بيسكابري انين زمان او حوالي جو تبلي بونا مواجه سباس دكن ام مواجه پیروز خباتك پیروز دکن خیر به او انا کیجی وک به خوارن و تشتن زاروکن او کوردیناسیون لوی دری و تمام دکه و الیکالیا و بکی جنوان جبر وساجی گلی مدبه جلو برگو نزانم چه واتشتانا زیادتر دویگو الیکالیا مادی بشین اش بگم کاربن بزول لوی دری بکرن حتی نمون ویدری چک و جلو برگو خوارن بدن هفته لوی دری و بقامیونا بشین حتی بمرشه هفتیک در باستوا راست يا حفتيك قال لي ما الويدري بن وي خطر اذا نكر جيام بقد فيغو ام دستي خو بدن هف وبلزقيني وي بري بك جن ويدري جبر وسا جما هاكي دوي كامبانيا سيرو جادا نزيكي بي 6000 يعني 6000 اورو ما برا داهف بارو دو ما برا دانه ايرو او برا دهره سبا دوسبا او برا 500 اورو حزاري دجي او بك جي دستي حواله نزيكي 6000 اورو برا ما داي هف حتانها لي مخابن كوري ارتهجا گوچي بويا نه 500,000 نه 5 میلیون گلک هندکه گلی مدوی براستیجی خباتک بمشینه خو بگیجنه گلی اوروپی فابریکه گود شغلن دکانه گود شغلن ده مدرسه یان دویش حوالی خو دوستی خو اوروپیا را ببیجن الیکاری بخوازن ایرو روجا سفربریه راست ما مستعد خازم تشتاقي دي بپرسم نها هناك دورين هناك كسان جبوي هفيا صور هناك وسا بمسافه دسكنن يعني تي تشوا خلقي ما قاني بكي كيو ام تبحث كر تقول ما بقص پرشاندنا بله هناك برفرهي ام سازیه کا جتینا ام سازیه کا ناونتوی و یکا کردستانی نه هناك تتكاريج مرة بحثا بساب كرتاسي بروجي خبكن كم بساب كرتاسي جبركو وقتا ما زيادة دچه بلا خلقي ميجي قاني ببا هناك قاني ببا هبل احمد كلك سباس هاي وصورة كردستاني براستي جب جارة كمينو جو اف برشمتي كرن جبرگو هاي وصورة كردستاني 30 ساله خدای قبول کرن بگلی خو بکار و خباتی خو خدای قبول کرن جبرگو خبات کارن هاي وصور صدی نود و نه اجین نافده ام بپره بدلخوازی خباتی دکن ام يعني اون خير خازن يعني ام بپرد خبتن از بخصوص سیاست مدار دولتا بلچی قائمه از اندام ریوبریا پارتیا سوسیالیست یا حکومتا بلچی قائمه لاس خباتش بو گلی خوب دلخوازی دکم جبو ماشي سر بلنداي وكيف خوشيه جبو ام دبيغو خديل قال لي خدر كابن جبر وسا جي هاي بصوره كردستاني اف سي سال خباتي خو مشان دي اوا كرنا هاي بصوره كردستاني د سال نودو يكيده دما جو قال لي مج باكور كردستاني كوچبري باشور كردستاني بو وقولو واتشياب تني ما بخوارن ما بيجي ما چند خورتن كرت لفدري هاشتن هب اف خبات مشاندن يرو اف خبات بده 30 سال خو تمام كربري نها مهك 30 سال ام وكا هاي بصور لهمبر الدولة فتن كنترول كرن دولة أوروبية الهيفيا ما يقوم خالات يك بتشوچك بكن جبوكو ما قدخه بكن جبر وساجي هر سنتا قوتي لسر حسابتي أو هر سنتا قوده هرجي أم بدشينن جيجيه النقطة وين رج ويدريجي أو سازيان شي بدولتان رد شغلن دوانكي بلقددن أو بلقاجي أم وك بروشور هر صال وك بروشور ده هيفا صور نقطة قمده پار ودکن وک بروشر وند کارن هر لبنان 10 سال حتی 10 سال بری میجی یک بی یک سنت به سنت کی داره پره هاتیه چوی کی داره چند نقاشخانه ما چیکرنه لب روجاوای کردستانی چقاس کامپ ما چیکرنه به هزار انسان 30 سال ام پروژه زاروکا د ماشینینگ به هزار زاروکا مالکاری دن انسان ما ایگو حبسه ده مالبات وان گلک پروژه ما انا وقتی کن هر سر مال پره بنر سه چار زمانه جی هيا ونهرن بنرن نورمال قال ما جي دزانه قصازيه يكمين قزلا وك بيجي قزلا يا كردا يعني نتوي هاي بصوره كردستانيه وام بي سياسه بي دين بي اول ام هاو نتوينا ام جبو قال خو خار كارك انساني ومروهيد ماشين جبو ويجي ام عاليه خير خوشينا ام عاليه بارشنا ام عاليه باشينا جبو ويجي ام خداي قبول كرم بالتواي قال خو قال بيانيجي اوروبيجي يعني ایرو وقتی که رویترز مدیگره آردل مدیگره فرانکفورت مدیگره نظام چل مدیگره دزانن گو ام کارو خبات خود جبر گو ام به بلگتین
شایوان در او دهرن لجیه وی نخوشخانه کنترل دکه او دهرن لجنگاله او دهرن باشور کردستان او دهرن روجلات کردستان به گشتی تی کنترل کردن گاهی ام غلطیه کچک بکن ده ورقه وندا ببه دولت آلمان ما قدخه بکه جبرگو دولت ترک ما قدخه کریه دولت ترک وک آلیگری مل فینانس ای پک که ده خویا کرن ما وک تروریست اعلان دکه لی مخابن وک ونج دزانه د تبوای دعوت کردان ده گل کرد زاوا زیاتر الیکاری ده هیوا سورا کردستان جبرگو هر کس دزانه هیوا سورا کردستانی خبرکاری ویجی راست و درستن جبرگو امگش به معهش به پرد شغلن او پرج 100% حساب د خویات که و 100% ام هر مه د خویانی ددنه چاپمنیاش اون کارن کشی هر سر هیوا سورن اون کارن تماشا بکن ام سازیه که یعنی افرس راستی جرای که من هاتو واله احمد ام شاش یعنی بله از زانم تو شاشمای من جی زانستی او پرسی جبرکو هنک کم بجی هنک وساب مسافه نزدیک دبن مجبر و خواست تو هنک شیروه بکی اوشخه ام ناستکن ام دزانن تو جی هنک عجایب مای بلا ام چه بکن راستیا ما راستیا گلمه اوه ببرنه هرسکنه برز فاروق دخوازی و چیجی پکانی اما چه بکن یعنی دخوازی ما او گونجی کارو خبات خو هی زیادتر برفره بکن ون هی برفره تر بکن جبرگو ایرو نه او وک کارو خبات گو تدید مگوت یا وقتی گو باجارک ارتش چی به وک وان الباقی گو آفت چی بو ام بیجن تشتک وسابه یعنی چی کاوی برفرهیا وی دیار یک دزانه اف گنده اف باجار اف جی یک دکاری تبوای قوت خو بده وی دری زو آوا بکو الیکاری بده لی اف جار سرانسر شش باجارن مزن وک متروپولان بدها الچه وی گنده وی به وگریدای دویگو ام توا بهفره هفکاری خباتی بکن و ام برحکی سفربری خباتی بکن جبرگو ام قردیننه ام لکردستان جی والتوای کردستانی یعنی نه هول باکوری کردستانی روجوای کردستانی روجلات کردستانی خباتکاری ما هنه بسالا نه ایلویا اف 30 ساله پروژه ما زاروکا هيا پروژه ما نخوشه هيا پروژه ما گرتیا هيا یعنی ام قردیننه ام وقتی گو الیک خباتا خودکن ام خبات خود بونه پسپور ام کارن زانن ام چاوا خبات دکن ام الکودری خبات بکن لوی دری لوی هرمی انسان لوی دری خبات دکن لسر وی دویگو ون هی خورتر خبات بکن هری زیاده دویگو ون گلیمه بدن فهم کرن آلیکاریا گو ددن سازی و درگه ترکا ناک هیجی گلیمه ناک هیجی گلی وانجی راسته جبرگو ایرون ها قریز ماساسیه هدفی هیا لترکی ای لباکوری کردستان لترکیه دکارن خو بگیجین هدفی و سازی میدی نوسا راسته او طبعا هفرد خابتن کوردیناسیونک آوا کرنه قریز ماساسی آوا کرنه کریم کن هر لویدری خباتی لویدری جی هایوا سورا کردستان وی گوروی برکتیاج کمپانیا خوشکو برادا جی وسابود کمپانیا جهازن بینگرتنه دا جی وسابو ای کورونا دا ام هر جار گارانتور تبوای سازیانه جبر وسا جو ونجی هنه کی دی خباتا خو خورتر بکن جبرگو دویگو ام براستیجی حوالک بشکبری آنی زمان گو مهک دمه اسیمه نه حوال اموی خواته امی بمشینن حتانی گلی ملوی هرمی خانی انوان جی وان ام کاربن دیسه آوا بکن گلی ما بحزارن جیانا خوش دستانه هزار جی هینت بن وی واکفرانه دمانه صار و سقمه ده جهاز تونه ماکینه تونه نه تشتک تونه گلی ملوی داری یعنی وی عرض هجی جیانا خوش دست نده اویش سرمایه جیانا خوش دست بده اویش برچینه جیانا خوش دست بده جبر وسا دویگم تباب هبر خباتی بکن برحکی کردستانی برحکی نتوی برحکی انسانی با برحکی فرقیاوی تونه ایرو روزا سفربریش بو وی گلی وی هرمیه اول فاروق پراستیجی یعنی گله کرد بوی خیراج بوی آلیکاری پر پیشکتیه تدی تبخه جوانی زمان تا گوت روژه که دام نظام چند 100,000 آیرو کم کرنه پاکی تو تکاری رقم ها کو گله ما تو بگه یعنی کنتور نوما ایور نوما تو وان بدن کرن بیجی یک لبرنامه تماشا کردم ده هیوا سور اون لکودره هیوا سور بنویسن
لسر جوجل بنویسن، سر فیسبوک بنویسن، سر تویتر، اینستاگرام و کی داره بنویسن هی واسور درد کبل و درجی فلاير هي ركلامي وهنا بروشوري وهنا ايميلي وهنا هر تشت هي يعني هاو قال ما بلا هاي وصور بنفيسن هر تشت درد كذا براستيجي ام سبازيا قال لي خدك اللي هندكه وكما قلتيها برفرهيا بويري مزنه يعني قال لي ما هي باجار فكره وك باجارك وك سمسوري باجارك وك دلوكي خرابي نا دلو دوري في باجاري جي بحزاره قلت انا يو او انسان ما هين پریشان فنابر کس آلیکاری ناگیجینه و دویگو ام آلیکاری بگیجینه وقت سازین آلیکاری و انسانی ای مروایی ای سیاسی ای اولی دویگو به هر خباته که بکنو آلیکاری جوان را بکن راسته يعني تيكس ناي آلیکاریش مرا ناکه دویگو ام آلیکاری به امش دولت قروشک پر ناستین دولت آلمان قروشک پر نادمه وقت دولت وقت دی تی پی و نظام بچه قروشک پر ام ناستین هواله هجا راسته تفای آلیکاری ما امش گلی خودستین يعني نهاية 600,000 اورو ما پره دایی هف او 600,000 اورو جی براستی از دکارم بیجم صدی 45 زیاده تر جی اوروپیا آلیکاری کرنه گلی اوروپی طبيعي أوروبایی جي إذن لفرقنا بوليتيقا دولتا ترك آلیکار ناگه حمید لا يعني جبر وسا مليها هفال مثلا دكارت فيدر رول بلايزا مثلا فكان وندكارن رولك مازن بلايزن جبرغو قالي ما قالك جواناكيش هاي باسور دترسن دبيجنكو ام بدن هاي باسور دولتا تركي ما بقرا ام دهرن تركي تين ام دهرن ولات تين ام نظام تشي دترسن لي فكان دكاري في غورا في رولي بمسيون بليزا وبيجا امي اليكاري بكنو اليكاريا وي امي بكيجين في نقطه بفي حوالا في سازيار راسته يعني هرد هفسروكي ما جيوانا هوالا احمد هرو بدرولا هر دو جي زانو هر دو جي حواله منو هر دو جي بخيتن گركي بيروزن ام بون كيف خوش سر بلندن راسته هم موداتوره هم هفسروكي بيكانه هوال ملحجي هر وصا طبيعي هوال يعني براستيجي كاركي پر روماتون دكنه يعني ام هیوی دکن والی کارنا گشتنه باوری کردا گرک به سازی کردا هبه ما خدای قبول کردن هوالی ما اف گوتن تونه دناف تکسی ده کرچی حتی بیتشتی نابیجن یعنی اف تشتونه یجبرگو ایما يعني خویایه یه ما خویایه اما خویایه یه ما خویایه اما یه دولت داگر کرد نه خویایه تدید سوشال میدیا ده هر درکی دا تی گوتن آلی کار ناگیجه گل تی جوان زمان براستی جی بانگازی خیلی گل را دکن به ریاحی و سوری دا بانگازی خیلی وک پیکان تیوی وک ریوربری پیکان الوی دارد نه هفسرو کمل ورن تون بخل وی دارنه در ریاحی و سوری دا دگل خیلی کن بله رولا مزن سر جوان کرد به دمه ده کچو خورتن کرد جوان کرد ایگول اوروپا مزن بونه هر زیاده قوتن جبرگول فدری مزن بونه به قانون ایوان سیستم ایوان دزانه دوست ایوان حوال ایوان دکانون خوب بگینن بلدیه انشارداری ایوان دکانون خوب بگینن او سازین گو آلیکاریه ددن خاچن سور از خاچن سور هنه نظام سازین آلیکاریه هنه گلک سازی هنه گو آلیکاریه های واسور یا ترکیت که يعني جي دولتها تركي تكا هن دكارن خورت وكاتشو خورت ما رول بلايزن هاري كيم دكارن بروغرامك اوسا بارفا بكن اف تاني يعني خو بيجي جنا ده انسانه او ده انسان جي ديكيجن ده انسانه ده بيست بسات بحزار جبر اوسا جي ام سبازيا ودكن يعني كارو خباتي ونجي دكن قالكي جرانا ام تزانن لي كسك تنه ده بيجو ام بخوب خبريني خو درمان بكن راست ماموستا پریز فاروق ام ایدن بروا داوید چن از خازم گوتنن وی داوی بگرن ام خاطری خجاو بیستنن بله ام جی سپاسیا و تبات کن سپاسیا گلی خود کن ام هیویا ویدا نگو گلی ما هی خورتر پشگیری و آلیکاریا گلی خوب کن ها بهی واسور دبا ها پیکاف دبا فرق ناکه سازین مش خود دیارن ایگو
جبو گلی خو خبات دکن خو یعنی هر کسی دزانه نه لازمه گم ناف جبین زمان جبرگو گلی مفش خو باشتر دزانه گلی کرجی نه گلی کرد ای بری به 10 سال 20 ساله گلی کرجی پیشکتی زانست زانه ایدا چه دکه چاوایه کیو چیه جبر وساجی ام زیده واتشتنه ناین زمان لی ام هاو بانگوازی دکن گو گلی ما برپرسیارتیا خو پیک بینه ایرو روز روزا سفر بریه دوگو هر کس به ارقه کی انسانی نتوی تف بگره و برپرسیارتیا خو پیک بینه و ام خو بکیجن گلی خو برینه و هنه کی درمان بکن ام سپاسیا ودکن سلاو و ریز سرسرا سرچاو ام جی سپاسی ودکن کن بشتاری برنامه ما بون و بمنند خوشیه دا و مالاوا آوا و سرکفتنج بوی کار خبات اینوه اره تماشا وانین هجا herhalde ام گران چون داوی برنامه نه حوال احمد بله جبرکو از تخازم برز ملها بپرسم دیتنا تا پروژه کو پیکانه دست بکری ام مالن خا مقدورن زرزله رو ودکن تذکاری هنک ترکیجی اوک بکی بلا گلیمجی هنک اوک به آگاهتر با PKK'nın başlattığı, başka kurumların da yani destek verdiği boş evlerinizi depremzedeleri kabul etme. Bu şekilde yaralarına bir nebze de olsa derman olma kampanyasına tüm halkımızın destek vermesini bekliyoruz. Evini kullanmayan, köyünde boş evi olan, şehirde belki kiraya vermediği, boşta duran, senede bir hafta gittiği evler boş ve atıl kalmasın. Şu anda bu soğukta gerçekten insanların yani bir çatı altına girmeye, sıcak bir yerde bulunmaya gerçekten büyük ihtiyacı var. Deprem sadece yıkım değil. Öyle bir büyük felaket ki sadece yıkım değil, sadece ölüm değil, sadece binaların çökmesi değil, sadece yaralanma değil. Her şeyiyle büyük bir felaket. Bunun içinde yani ortada kalan çocukların kaçırılması, organ mafyasının seferber olması, talanların başlaması, hırsızlıkların başlaması, yani yaraların istenildiği ölçüde sarılamaması, psikolojik olarak insanların gerçekten kötü hissetmesi, bu felaketi yaşayan insanların, deprem bir bütün, bu felaket bir bütün. Tek başına sadece yıkım değil, ölüm değil, yaralanma değil gerçekten. Ve bu anlamda kendini insan hisseden, vicdanı olan tüm insanlarımızdan varsa bir odaları, varsa bir kapıları, bu insanlarımıza kapılarını açsınlar, bu kampanyaya destek versinler. Bu insanlarımız da bu felaketi biraz atlatabilecekleri bir yer, barınabilecekleri bir yere kavuşsunlar. Böyle imkanları olan insanlarımız lütfen bizlere ulaşsınlar. Bizler de ihtiyacı olan insanlarla ilişkiyi kuralım ve bu şekilde de yaralarını sarmaya başlasınlar. Bu herkesin insani ve vicdani görevidir diyorum. سپاس افسروکا هجا حوال احمد قیامت داویجی هینن جبو کمی برنامه بگرن yani اجید خازم لسر و پروژه کو پیکانه دست بکری حوالا ملحا هنک بحث کر است خازم هنکی جبوی درنگن گندان درنگن لأوروپا انسانه که تخازن خیرخوازی که بکن یاردمه که بکن ام بانگلوانت کن وارم په مرا بخبتن و آلیکار ببن جبوی و پروژه کو ام مالن خج مقدوران را وکن دوی او که دا ام بانگل هر کسی که دکن کردن آنه چولی ناوین ام تزانن هزاران مال لگندان لباجاران لنافچا لقزان yani boşun kurmancı ama kastiyada tune سالکی جکی آنجا 2 سال جکی ترین اون تکارن کسی که خوازه یعنی مالی خواه که لور بلکی 2 ماه بمن 4 ماه بمن 5 ماه بمن چه قسمانه جبروه ام بانگل هر کسی که دکن
بمرة تكفن تكلية وأنجي كذك بخازة بمرة بشغلة بمرة كار بك ام بانگلوانجي دكن يا داويجي از خازم نها في گاوه دو سه دو چار مالت دسته مدانه اگر کسی که بخوازن وارن کردستان جوا باجارنا بخوازن وارن تکون و مالا بلا بمرا تکون تکیلیه اما ریل بروانخن بچنه کداره و لوی داره از بیم دو مال آنکاره نه و دو یک مالجی گندن قولیه نه تابع یک جوانی نه اره يعني اجي تابي ما جندي ما في او كي نهاب حفت مالي خيرج من حفت مالي دنجي جبوي وانا فكرنا بروني وانجي جيل اوروبا تمنا مالي خفكرنا يكيج اومره مالك الومره يكيج جلكوين كرمانجتين ات قفسي ودودو جيل لجندي بالانا يعني جندي بالا لأنقرة وانا خيرخازم مالا دانما آنجي خبر دانما گو مالا می انتکارن کسی که بخوازن وارن آلی آنا دولی تکارن دری خجوان جف کن بوی آوایی ما پروژه دست بکریه استکارم مانا بیجم ام لداویج از خازم و بیجم و جانی زمان براستی انسان ما کرد خیرخازن جوات شتی ونگ خجی پاشتا نایلن لی از دبینم هر کسی که جهیلا خدا تخازه ایشه که بکد تخازه دستی خباوی کاره که بکد لی وی توگر وی رخستن تبا yani düzensiz ve örgütsüz bir çalışma var. Biz Orta Anadolu Kürtleri bu anlamda biraz birlik olmalıyız, beraber olmalıyız, beraber hareket etmeliyiz. Eğer böyle yaparsak daha güçlü ve daha iyi organize oluruz. Hem de yardımlar daha çabuk ulaşır. Arkadaşlar sabahtan beri belirtti. Yani kusura bakmayalım ama maalesef böyle. Yani kayıp sayısı 100.000'i bulacağı tahmin ediliyor. Bunun için çok ağır bir tabloyla karşı karşıyayız. Bundan dolayı herkes ne yapacaksa bugün yapmalı. Elinden ne geliyorsa onu yapmalı diyorum. اره براستی تماشاوان هجا اون وی برنامه ما بلاو بکن لسر قنال ما یوتیوب ببین آبونه کو ام دنگ خه پر کسا بگینینی ام ایشا خه و هفرا پاروا بکنی ام آلیکاریا کج مقدور ارت هجاندنه بلاو بکنی لسر و تابی هیوا سوره برکسیار هیوا سوره جیگو لدانی مرقا جی هیوا سور پرا کمد که و پرا کم کرنجی رقم موبیل پیه و یا جی هر درکیته بلا کرنه حوال لسر مال پر کردا بری کردا را بشینن جبوی که اونجیت مدیا داده بینن دولت داگرکر آلیکاری بزانبون ناده امبینی ناده یالی کردا بوا گوتنا ام پیام و هر داویه هنی والا احمد زانم تهیرو مدتر بجا اما تی وک هفسروک جی هنه که پیام خیلی داویه بده و هوال ملحج وسا ام برنامه خبر Yani اون دو جنن از تنه ما کجی ما فاقفتنه بدم ملحه باشخان از جیبشن دادن سپاس دکم احمد دوا اره تماشاوانın heja dost tişte gibi dost Melha Başkan tişte gibi. Tişne var probleminin. Nana Kerem gel. Yani, insanlarımıza bir kez daha sesleniyorum. Yani bu insani ve vicdani bir görev. Yapmak istediğiniz yardımları lütfen heyva sor
veya HDP'nin kriz masasına ulaşarak göndermeye çalışın. Bunlara ulaşamadınız, PKK'dan bizlere ulaşmaya çalışın. Bu şekilde yani coğrafyamızdaki en ücra köşeye kadar yardımlarınızın ulaşacağını bilin ve bizleri aramaktan da çekinmeyin açıkçası. Demdema li hevdin xudi derketine ez dem. Demdema alikariye eş spastik. سپاس ملحه باشقان کردیه تا پیش تا چویه ها بردام که جوه پاش تمامه حوالا کی نویسیه گوتیل که حسن زف جیو مال هنه مالا و اون جهان تمیز اگر کت بمراتی که جمره تلفون بکی آنجی خبیگی نمه چند مالن خدان ماله کینه امه چنگ پیرا او که داینن اما چنگ جیرا تلفون کن اما چنگ خبره بدن هفته جبروه ام تخازن اونوانا جمره بنفسینن آنجی یازمیش کن که امجی لیستی خد چه بکن یعنی انسانی که الحسن کردن گیونگن اما انسانی که الحسن جبوی و خپاشت نایله ام سپاست کن مالا و آوابه لی خبگینن ما چند مالن کینه و تلفن خواهی کینه اگر خواستین کم جیب بگیرنی جبروه کن جمره خبر بدن ما آپرن به حوال رژی گوتیه تنکی وانه دین سمرمشت کن وانه سختکی لسر وانجی تشتکی بی یعنی گرکتونه ام لسر کسی دین تشتکی بین لی ام نها دبینن زلزلک چبیه 100,000 انسان تبن اوکا دانه تبن انقاذ دانه دنگک قزلایه تنه قزلایه سه یونتجی خیانه هر سجی جمالکینه yani havalek hinek dibêjin heviya Sorişte nizam çirbi verbi hobi bila vê jî berçavê xwe bigirin heval dibêjî va evêk dîn sömürmüş dikin li ser wan ya her kesek çi dike eş xere bike eger tu doğru nawîk tu nekete rîyê doğru xelkê zûd te hûne derê tu çûye de dere meydaneke ve وانا جي حزت فينا ام لسر وانا تشتابين ام البرخه مسكن ام ليشيخه مسكن مالاوا و كرمك هوزانا جا او كوتي ام گران تين داويه برنامه خير پراستيجي برنامه که پر تاوكي خمگيني داوني 100,000 انسان تبين آخه دانه 1000 جي جان دانه و یا آفات که خزاییه آفات که گلوبال یعنی ارد هجاتنه ویتر ایدن تشتنه یعنی جوا رجات کنی جوا پر رجات کنی آلیکاریا گلمه بکن بچی یالی دبه برا ببگد ری حیفا سوره دابه خانه خبدن اونه تو آلیکاری بکن yeter ki alikari ki gelin و بمن دنگ gelme جارك كدن حيا جارك كدن بمن انتخاشي دا سركفتن همه تماشا من هجارك و alikari بکن سپاس